سنگتاں، ما اتکیں پارمے، ما پارم ءَ در اتکگیں، روگاں مین روڈ ءَ گرگاں۔ تربت ءَ ترقی کتہ شیخ محمد۔ اچھا۔ من گلایاں۔ گرداں کجا کار۔ انچو آباد۔ زر۔ اچھا۔ ہاں، بنگلہ اچھا۔ تربت نظارہ بچارے تو۔ ماشاءاللہ، زبردست نظارے۔ انگہ روچ کمو ڈن نہ انو۔ انگہ روچ مبی نا، اے نظارہ سک وش بی۔ ہاں، مئے آرت ملیں۔ آرت ہمدا کہ برے برے آرت وہ نہیں، آرت سرا جنگ جنگ ہیں۔ برے برے آرت پدا مچ ہیں۔ ادا ما نوکیں آبادی بوگا ایں۔ آخر ادا نا، تربت ءَ جاگہ سرا برگ باں۔ جمعدار، نام جمعدار ایں۔ اے پدا مئے ایریا ایں، گلشن آباد ایں۔ اے جاگہ نام گلشن آباد ایں، بلے گلشن وش ایں۔ پدا، پدا دیما مئے راہ گیشی ما چمدا چار کنیں۔ چار مانا یعنی ٹرن کنیں۔ فارسی لفظے مکو۔ ادا شیں چارہ مو پکو۔ چارہ مو پکو۔ ادا ما ٹرن کو۔ مئے لوگ راہ ایں۔ وشیں جاگہ یا مئے لوگ راہ، بلے شیپ ہستے۔ شیپ بندگاں ادا چا۔ ماشاءاللہ۔ پورا اور بتانی۔ ادا چا۔ چارتے وجہ مئے جاگہ ہمشیں۔ اور ہی تو کہاں۔ ہر جگہ سلامت بات ہے، مئے ہمشیں گیٹ دپے۔